ليلان سائين اهڙو هو عورت جيڪو ڇا ڪندو هو جو جيڏي مهل سڀني کي کارائي پياري ٺيڪ ڪري پوء پاڻ چڙهندو هو بڙ تي، بڙ تي چڙهي پوء ڪنوروء وٽ وڃي لهندو هو. ڪنوروء وٽ جو لهندو هو ته ڇير ٻڌي ناچ ڪندو هو، راڳ ڳائيندو هو. وري اها جيڪا ٽائيم ٿئيس موٽ وارو اچڻ وارو، وري اچي بنا بڙ تي چڙهي سرتين سهيلن سان گڏ. ته جيڏي مهل ڇا ٿيو جو هن وري اها ئي ڪردار معنيٰ هن جو معنيٰ آهه ئي آهي. ڀوڏ هڪڙو هجي. چنيسر کي چيائين، چيائين چنيسر ڳالهه ٻڌين ٿو، اڄ ڪنوروء جو آ شادي. ليلان اڄ ويندي ستن سهيلن سان انهي بڙ تي چڙهي ۽ بڙ کي جادو هڻندو آ پوء بڙ سڌو انهي ملڪ ۾ وڃي ٿو بيهي پوء هي لهي ۽ اتي وڃي ٿو ڪنروء وٽ. چيائين ها چيائين ها ٺيڪ آ. جيڏي مهل سائين چنيسر جو آيو گهر، گهر جو چنيسر آيو ته سائين ليلان سان ڳالهايائين، چي ليلان، چي جي ڪيائين چنيسر، چيائين اڄ مان وڃان ٿو ٻاهر، ٻه ٽي ڏهاڙا ڪونه ايندس. زال مڙس ها. چيائين ته پوء ٻه ٽي ڏهاڙا ڪونه ايندين؟ چيائين نه نه. چيائين ٺيڪ آ. هن ٿي وڃي لڪي سڪي هو ته خوش ٿيو ته ڀيڻا هونئن مان جادو هڻندو هوس ۽ سڀني کي ننڊ ڏياري پوء وڃي بڙ تي چڙهندو هوس سرتير سهيلين سان. اڄ چنيسر وڃي ٿو، اڄ ته مان پنهنجي معنيٰ ناز رنگ نکرن سان ويندس. سا به پنج ڇهه ڏهاڙا ڪونه ايندو. سرتين کي آڻي چئي ٿو. چئي پوء سٺو ٿيو. هوا هن اهڙو ڪم ڪيو چنيسر جو معنيٰ ڊٻ ۾ ليٽي صفا ڌوڙ ڪري پاڻ کي وڃي ان بڙ جي صفا چوٽي چوٽ تي چڙهي وڃي ويهي رهيو. هاڻي جي هو ته لاغرض ٿيو نه، هاڻي چنيسر جو چيس ته مان ڪونه ايندس ته هن کي ته خوف خطرو ئي نه. اچي سرتين سان چڙهيو سائين بڙ تي. هو هاڻي مٿي آ، ٿڦ آ. حڪم ڪيو ليلان سرتين کي، چيائين ادي هڻوس ڀلا جادو بڙ کي. ته اٿي هلي. هنن جادو هنيو پر بڙ نه اٿيو. چئي ٿي پوء نه ٿو اٿي ته ڀلا هاڻي اسان ڇا ڪيون؟ چيائين بس ادي توهان جي ڪرامت اها آهي. ڏسجو هاڻي مان ٿو هاڻي معنيٰ ليلان ٿو چئي سرتين کي ڏسجو ته مان ڪيئن ٿو اٿاريانس. ٺڪا جو جادو ڪيائين ته سائين بڙ هليو. سڌو ڪونرو واري ملڪ ۾ وڃي بيهي بڙئون. هي هيٺ لٿا. هيٺ لهي سڌو ويو سائين معنيٰ ڇني ۾ گهر ويو ڪونروء وٽ. ڪونروء وٽ جو ويو ته سائين هاڻي چنيسر به لهي آيو. لهي جو آيو ته چنيسر معنيٰ ڇني ۾، مردن واري ڇني ۾، ڀت ۾، ۽ ليلان وري سائين معنيٰ گهر ڪنوروء وٽ شعر ٻڌيون بيٺو آ، بس اهو راڳ جو من ڪن تي هٿ ڏئي ڪوهياريون پئي ٿو چئي، چنيسر ٻڌي پئي ٿو، پر چنيسر صفا ڌوڙ ۾ ائين آ جو نه هي جهان نه هو جهان. جيڏي مهل سائين هاڻي ڇني ۾ ويچارو چنيسر پئي ٿو هلي، هاڻي ٻڌي به پئي ٿو هن جو ليلان جو راڳ. چيائين ٺيڪ آ. صبح جو ٿيو ته هاڻي سائين ميندي ڪوروء ڏٺو ته هي مڙس مون کي ڪهڙو ڏنو اٿن. لت هڻي هيٺ ڪيرائي ڇڏيائين، چي هل مون کي هي مڙس کپي ئي ڪونه. بنوا ٽوڙي بيهي رهيو. مان هي قبول ئي ڪونه ڪندس. هاڻي سائين ڇا ٿيو جو هن هن کي جو وري معنيٰ جو شادي ڪونروء جو پيو ڪرائين نه ته سائين وري جو هو رنگ جو هجي سادو پوء هن کي چيو ته معنيٰ ڪنوروء چيو ته مون کي هي پنهنجو پسند ڪونهي، مان هي قبول ڪونه ڪندس. هاڻي سي اهو قبول نه ٿو ڪري، تون مان سڀڪو. The ائين نه ڪر، ماڻهو ٿا کلن. ديسي پرديسي، مايون، عورت، معنيٰ پري پري جا سڏ تي آيا، ماڻهو ٿا کلن. ۽ ڪجهه ڏاهي ٿي چيائين، نه بابا، مان کي اها مڙس قبول ئي ڪونهي. پوء سي اڄ دانا ته آهن گهڻا ماڻهو نه. چيائين ٿي، ڳالهه ٻڌو، هاڻي ائين ڪڏهن به ڪونه ڪونرو مڃندؤ. جيڪا نه اها ليلان شير ٻڌيون چنيسر جي گهر واري آ، انهيء جو دوستي آ ڪنروء سان وڏي. اهو اچي چوندس ته ونواهه ۾ ويهندؤ، نه ته بس. سيدي واهه جو ٻڌايو اٿئي. سڌو سائين، ادي، ماڻهو ٿا کلن. ڪنورو ته ونواهه ۾ ويهي ئي ڪونه ٿو. چئي اهو مڙس مون کي قبول ئي ڪونهي. هاڻي مهرباني ڪري اسان جي مٿئون ماڻهو ٿا کلن. ڪنوروء سان تنهنجو محبت آ ليلا ائين نه ڪر. چئينس تون هلي. چيائين ها چوانس ٿو بابا. سڌو سائين هي ڪنوروء وٽ ليلان ويو. ادي ڳالهه ٻڌ، ماڻهو ٿا کلن، ابو ڏاڏو پنهنجو لڄائي نه، جيڪا مقدر ۾ توکي مليل آ بسم الله، هلي ويهه. چئي نه ادي مان اها ڳالهه نه ٿو مڃان تنهنجو به. هن چيو ته هاڻي ڪهڙي طريقي سان ته مڃايانس نه. چئي ٿي تون هلي ويهه، مان وڃان ٿو ڇني ۾، هاڻي ليلان ٿو ڳالهائيس، تنهنجي لئه مان وڃي مڙس جاچي ۽ شادي تنهنجو مان انهي سان ڪرائيندس، بس ني تون گهڻا ۾ هلي ويهه، چي ها مون کي هاڻي قبول آ. هو هيونا ۾ ڪونرو وڃي ويٺو. هاڻي سي ليلان اهو وٺيون ٿو وڃي هيئن گس. وٺندو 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 واجهائيندو هيڏي به هيڏي به هيڏي به انڌيء سڌو وڃي چنيسر جي مٿون هٿ رکيو. نه پيو ڇير ٻڌا پيا آهن. بس ڄڻ مون ڇا جو ڪاهي سڌو آيس ڪنروء وٽ. چيائين، ادا! هي ڪپڙا ڌپڙا لاهي ۽ معنيٰ تڙٻڙ ڪر ۽ ميندي ٻيندي لڳندو، ائين نه ڪر. چيائين، نه بابا نه نه، مان اهو غلط ڪم ڪو نه ڪندس. چيائين، پوء ڀلا ميندي ته هڻ، جو تڙ ڪري ۽ لٽا نه ٿو به تلائين ته ۽ نوان نه ٿو پائين ته. ڀلا پوء ميندي ته هٿن مان هٿ منهن ڌو. چيائين، نه نه، مان هٿ منهن به ڪو نه ڌوئندس. توهان هروڀرو نه ٿا مڙو ته هيء اشهد آڱري مان مينديء ۾ رڳو هيئن ڪري ٻوڙيو ۽ ٻاهر ڪڍندس. توهان جي ڳالهه مان اڳي ٿو ڪيان. ۽ هن ڀوڏ چيو هو چنيسر کي، چيائين ته توکي ليلان گهر واري تنهنجي آ، توکي شادي ڪرائيندو. اها اکر چنيسر تون منهنجو ياد ڪري ڇڏجانء. اها ڳالهه چنيسر کي ياد هو ته هاڻي برابر هن واري ڳالهه جائي ٿي آيو آ. ٺيڪ آ، پر هاڻي ڪنهن جو ڪم ٿئي ته ڀلو. ادا اها سائين ٽڪر ٻڪر هڻائي ٺيڪ ڪري سائين. هاڻي سائين گڏ ويٺا کٽ تي ويٺا آهن ڪنوروء سان ۽ چنيسر به. چنيسر ڪلاڪ ڏيڍ چپ ڪري معنيٰ ماٺ ڪري بيهي رهيو اتي جو اتي معنيٰ کٽ تي. چيائين هاڻي ڳالهه ٻڌ ڪنورو مون کي وتو آهي جهنگ جي خيال. مان جهنگ جو خيال ڪري اچان. چيائين تون جهنگ جو خيال هت ڪر. ڪنورو وڏي ماجر ذات عورت هئي. تون هتي جهنگ جو خيال ڪر. مان پاڻهي نوڪر گهرايان ٿو. بس. چيائين، چري ته ناهين تون؟ دنيا سڀاڻي ڇا چوندين ته ڪنوروء جو مڙس چريو جو کٽ جي مٿون هيٺون پيو انگهي پئي ٿو. ماڻهو کلن تنهنجي مٿون به منهنجي مٿون به. چيائين، ڀلي پيا کلن پر تون هت جهنگ جو خيال ڪر. هو وري ماٺ ڪري چيائين، نه ائين نه ڪر، مون کي هاڻي لوڊ پئجي ويو گهڻو. آخر سائين مرد مرد آ نه، آخر عورت کي مڃائي بيهي رهيو سائين. هاڻي بيهه، توکي مان موڪل ڏيان ٿو، جهنگ جو خيال ڪري پوء تون واپس اچ. اها منڊري پاڻ وارو مون کي لاهي ڏي، مون واري منڊري تون پايو وڃ. وڏو عورت هو، داناء هو. چالاڪ ڏاڍو هو. چنيسر ته ويو. ليلان ته هاڻي مثال هو ته اڳ ۾ سرتين سان چڙهي وڃي پنهنجو لٿو پنهنجي ملڪ ۾. جيڏي مهل سياڻي چنيسر وڃي بڙ تي چڙهيو. بڙ تي چڙهيو، بڙ هليو. هليو ته سائين سڌو وڃي پنهنجي ملڪ ۾ لٿو. لت هو ته هليو ويو، وري هو آڻي ساڳيو ئي مڙس ڏنو اٿن ڪوڙوء کي. او جيڪا پهريون مڙس ڏنل هو، اهو اچي هن کي ڏنو. هن هيئن ڏسي چيائين، نه نه مون کي هي قبول ئي ڪونهي، لهه لهه هيڏ لهه. ماٺڙي ڪري وڃي گهر ويهي رهيو. جيڏي مهل سائين چنيسر وڃي پنهنجي ڳوٺ لٿو، ڪنوروء چيو ته هاڻي هن ته مون سان مڙس ته ڪيو ٺڳي، پر هاڻي بيهه. ڇا ڪيائين سائين، سونا هار، ڳپل کڻي، گهوڙي تي چڙهي، مرداڻا ويس پائي، آئون سائين هي روانو ٿيو. هاڻي ٿيو چنيسر جو ڳولڻ ٿو اچي. جيڏيون گهوڙي تي چڙهي سڌو انهي جي ملڪ ۾ پوء ٻئي ڏهاڙي جائين ٽئين ڏهاڙي. هاڻي ٿي وڃي پوء ٻئي ڏهاڙي، ٽئين ڏهاڙي معنيٰ چنيسر جي ملڪ ۾ هي پهچي ويو ڪورو ته هن چيو ته هار ويڪو، هار ويڪو ته ليلان جي ڪن تي آواز پهچي ويو. ٻانهيء کي چيائين ڀڄ. هار وڃي وٺينس ۽ کڻي اچي مون کي ڏس. هو هار کڻي آيو، ليلان کي ڏنائين، ان کي ليلان کي چيائين وڃيس ته هن جا پئسا گهڻا آهن هار جا. پوء ٻانهي کڻي آيو، چيائين بابا هن جا پئسا گهڻا آهن هار جا؟ چيائين بابا مان پئسن سان هي ڪو نه وڪڻندس. چار پهر مڙس جيڪو مون کي پنهنجو ڏيندو، چار پهر مون سان هوندو انهي جو مڙس ۽ پوء وري صبح جو هار کڻي مون کي اچي ڏين، پنهنجو مڙس ڀلي وٺي وڃن. مان پئسن سان ڪونه ڏيندو آهيان. منهنجو شرط آ اها. چيائين ها، چيائين ها. ٻانهي موٽي سڌو ويو ليلان وٽ. چي هيء ڳالهه ٿو ڪري. هاڻي سي چنيسر ته هو آهي ئي ڪو نه. ليلان مجبور ٿي پيو ته ٻين سان هاڻي ڪم ته سولو آ. پر هاڻي چنيسر آهي ئي ڪو نه. هي الائي هار آرو الائي هتي گهرائو هوندو الائي ويندو. انهي جهٽ پٽ ڳڻتين ۾ ٺڪا اچي ڪيو چنيسر ۾. چئي اڄ ته مڙان ليلان چنيسر ٿو ڳالهائيس. اڄ ته ليلان صفا هار سونو پايو واهه جو ٺهي پئي ٿو. گهڻي وتو اٿئي؟ چئي گهڻي بڻي جو ڪونهي. هي آ هاڻي چار پهر رات جا. وڃي هن وٽ تون هار واري وٽ رهندين. هي هار منهنجي ڳچيء ۾ آ. صبح جو هار ٻانهيء کي ڏيئي ۽ انهيء کي اچي ڏيندو، پوء توکي وري مون وٽ وٺي ايندو. وارو ڪر چنيسر وڃ. چئي ليلا ڳالهه ٻڌ، انهي ۾ به ڪو ڦير اٿئي، چڱو ڄاڻي پستائيندين. ها، ٿولو ٿي هل. مان ته تنهنجو چوڻ ڪيان ٿو، مان ته وڃان ٿو ٿو. پر ٻيلي انهيء ڳالهه ۾ به ڪو ڦير اٿئي؟ چئي نه نه، هن ٻولي ڪيو آهي اهو. چار پهر مڙس مون کي پنهنجو ڏيندو، صبح سان پنهنجو مون کي هار ڏيئي وڃن، مڙس پنهنجو وٺي وڃن، بس ٻولي ٿيل آ. چي چڱو پوء ٺيڪ آ، اها ٻولي ٻڌائيندوسانء، مان وڃانس ٿو. هي سڌو آيو ڪنروء وٽ. هن کي ته مرداڻا ته عورت ته هو نه سائين، هن کي مرداڻا ويس پاتل آ. ابا اهو هار تي سو مان آيس. چي بابا پوء ڀلي آئين جي ويهه کٽ تي. هو کٽ تي ويهي رهيو. سج لٿو هيڏي هوڏي ٿيو. سائين ڪنروء اهڙو ڪم ڪيو جو مرداڻا ويس لاهي عورت جا ماين جا ويس پائي آيو. پائي جو آيو ته سهي ان جو هيئن ڪري جو واجهايو. چنيسر جو هيئن جو واجهايو ته سهي چنيسر جو نظر منڊيء تي به پئجي ويس. ها هل ٺڪا ڪري سائين معنيٰ ان ڪنروء جو به وري چنيسر جي منڊيء تي. ڏس نه هڪڙو قدرتي فيصلو. ابا ڏاڍا رات ڊاڙا ٺڪا پنهنجو ڪيو اٿن ڪچهريون. صبح جو ٿيو ته ليلان سائين ڏنو ٻانهيء کي ته هي وڃي هار ڏيئي آ ۽ چنيسر کي وٺي آ. چيائين ها چيائين ها. هي سڌو ٿي ٻانهي هار کڻي آيس. ابا چي هي تنهنجو ٻولي ٿيل آ هار. چي بابا ها ٻولي ٿيل آ مون کي پنهنجو ڏي. هار ڀلي ڏي مون کي مان تو اها ٻولي واقعي ٿيل آ. هار هن ڪنروء وٺي سائين. ٻانهيء ڏٺو ته بڻا جا پٽ هي ته عورت آ. چي بابا توسان منهنجو ٻولي ٿيل آ نه هار مون کي ڏي بس. هار وتئين. چي پوء چنيسر مون کي ڏي نه. چي اهو ويٺو اٿئي. تون وڃي چئينس جو هلئي ته پنهنجو وٺيو وڃ. چنيسر جي مٿان ٻانهي وڃي بيٺو. چنيسر اٿ، چيائين نه، مان نه اٿندس. بس ٻانهي وري ڦري آيو ڪنروء وٽ. چيائين منهنجي چوڻ تي ته نه ٿو اٿي. تون چئينس. چيائين مان ڇو چوانس؟ منهنجو جيڪو واعدو ٿيل هو، هار توکان وت ۾، توکي چوان ٿو. چنيسر اهو ويٺو ٿي، پنهنجو وٺيو وڃ، اچئي ته. مان ته ڪونه ٿو جهليانس، باقي مان ڪونه چوندوسانس، ڇا به ٿي پئي. هن چيو ته وڃ ٻانهي موٽي ويو. سڌو سائين ليلان وٽ، چي چنيسر، چي سائين چنيسر مان هار ڏنو وڃي، سو چنيسر نٿو اچي. چي ها نٿو اچي. چي نه هاڻي وڌيڪ لئي تنهنجي مرضي. چي ٺيڪ مان ٿو هلانس. چي ڀلي. ليلان سائين پاڻ ٺڪاٺي ڪئي هن وٽ چنيسر وٽ. چي بابا هي هار توکي اسان موٽائي ڏنو آ ۽ تون چنيسر کي ڇو نٿو چئين؟ چي مان ته بابا منهنجو ته ٻولي توهان سان ٿيل آ. مان ته انڪاري ته ڪونه ڪيو توهان کان هار ته مان موٽائي ڪونه ٿو وٺان. مان ته ورتو نه. مان توهان کي جواب ته ڪونه ڏنو. باقي اهو ويٺو اٿو، اچيو ته پنهنجو وٺيون وڃو. باقي مان چنيسر کي ڪونه چوندس ته اٿي تون وڃ. مان نه چوندوسانس. ابا ال حيلا ڪري ڇڏيائين. نه اٿيو جو نه اٿيو. چيائين ليلا ڳالهه ٻڌ. مان رات خواب ڏٺو. فلاڻي بڙا هڪڙو ستن سهيلن سان تون گڏ منا. انهي بڙ تي مان مٿي چوٽ تي ويٺو هوس. تون ڪنوروء جي معنيٰ توکي سڏ ويهانء جو هو. پوء توهان بڙ کي سرتين کي چيو اٿو ڳالهه ايتري. چيائين نه ڳالهه سڄي ڪر. پوء پتا پار پيو ٿو ڏئيس ته سهي نه. پوء سرتين کان بڙ نه اٿيو. خواب جي ڳالهه اٿئي. هاڻي هو وري خواب جي ڳالهه پيو ٿو ڪري ٿي. باقي وڌيڪ ڪا به ڳالهه چئي نه ڳالهه هتي پوري. چئي نه ائين نه ڪر. سائين هن کي به پتا پار پيا لڳن ته هٿ سان مان پاڻ سان ظلم ڪيو آ. چئي نه ڳالهه سڄي ڪر. چئي پوء توهان لهي ويؤ، مان لهي ڇني ۾ ويس. ڪونروء جو مڙس ڪجهه سادو هو، اهو قبول نه ڪيائين. خود انڌي تون منهنجو معنيٰ ڇني ۾ اچي وٺي مون کي لائون ڏياريو اٿئي. خود تو ئي مون کي لائون معنيٰ شادي ڪرايو ٿي ڪونروء سان. ته ذاتيون توڻي هجن ذاتيون تنهنجو ته نر نه هو. چئي ته ڪارڙا ڪوجهڙا ڪهين نه وڪيا. ليلا تنهنجو ته ملوڪ هو تو هي ظلم ڪهڙو ڪيو آ. هاڻي مان نه ايندوسانء. هاڻي پاڻ ڄاڻ پنهنجو ڪم ڄاڻ. ڳالهه پوري. اڳتي ڇا ٿيو؟ بس ايترو آ مون کي هروڀرو بيهي ڪوڙ ڳالهايان ماڻهو ڪونه ٻڌندا ته اڳتي هلي ڪوڙ ڳالهايان.